علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امان، راضی بازی؟ اڄ دی ویڈیو شروع کرݨا سے یار، ویڈیو شروع کرݨ توں پہلے تساں سارے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، نال کمنٹ، لائک، شیئر ضرور کریسو۔ تساں سارے نال محبتاں بالکل کینویں ونڈیندے پئے، ساریاں ویڈیوز کینویں ݙیہدے پئے، واچ کینویں کریندے پئے، اور فرضی طور دے اتے ایویں ویوز ݙے کے لڳے ویندو۔ ساکوں پتہ لڳدا بھئی ساݙی ویڈیو کتنا منٹ تک واچ تھیندی پئی اور کیڑھے کیڑھے ملکیں کنے واچ تھیندی پئی، کیڑھے کیڑھے دوست ݙیہدے ٻیٹھن۔ سب چیز دا ساکوں پتہ ہوندا، لیکن مہربانی کیتی کرو، شفقت کیتی کرو یار، ویڈیوز ݙٹھی کرو۔ اڄ تہاکوں ہک خوبصورت ماحول اور خوبصورت سینری تہاݙے نال شیئر کرنا میں۔ کرنا میری ویڈیو تہاکوں پسند آسی، پسند ہی ہووے تاں محبتاں ضرور ونڈیسو۔ اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو۔ ایسے خوبصورت ماحول اور سینریاں اساں تساں تک شیئر کریندے رہ ویندوں۔ دیہات دے ماحول ݙیکھݨ واسطے لوک وی لوہندے، دیس پردیس والے دوست وی تے کمال محبت۔ دائی تھیں بور تے ہوندوں۔ ملک ݙے حال، ٹھیک ہی، خیر ہے؟ خیر ہے، شکر ہے۔ رڑھ رہا ڳئی؟ رڑھ رہیج ڳئی، الحمدللہ۔ فل اوکے دی رپورٹ ہے؟ اوکے۔ اچھا۔ جی۔ خوش ہی میں؟ خوش ہوں، بالکل۔ تاں ساری زندگی شہراں وچ گزاری ہے؟ بس اتھاں ٻیا مزہ ہے۔ مزہ اتھاں ہے یا شہر وچ ہے؟ اتھاں مزہ ڈھیر ہے۔ اتھاں مزہ ڈھیر ہے؟ ہاں، سکون ہے، شور شرابہ کائنی۔ ہاں، اتھاں تے گاݙیاں دے ہارن پاں، پاں، عذاب ہے، پاں۔ رات کوں نیندر جو آندی ہے، اتھاں ہارن دی کاؤ کنے اچ ہے پئی۔ ہاں۔ دیہات دی زندگی دا اپݨا مزہ ہی۔ اتھاں سکون ہے، بس ذہنی سکون ہے۔ ہاں۔ کھاوݨ پیوݨ ہووے بندہ کنے پروٹوکول والا۔ ہر چیز بس درے وے، الحمدللہ شکر ہے۔ چس چیندا پئیں؟ بہترین۔ کیا کیا ورائٹیاں رادھی پئیں؟ اتھاں سرم ہے ادا۔ ایا۔ کݨک ہے۔ کݨک، سرم۔ ہاں، درخت ہن۔ واہ بھائی واہ۔ نا ملک ہمت ہے دا، سارا ملک the system ہے، پروٹوکول ہے، ماحول ہے، جنگل ہے، منگل بݨائی کھڑے۔ اے کھاݙا ہے۔